اے سائیں گھوٹ صاحب تشریف گھدی آندن مسجد دے وچ، انہیں دا نکاح تھیوݨا ہے۔ تے ماشاءاللہ ماحول ہے۔ دولہا صاحب اڳوں اڳوں ہن ساݙے، ݙو دولہے ہن ماشاءاللہ۔ نہ، نہ، تھی ڳئے، تھی ڳئے۔ اچھا، مورا اختر۔ ہاں، انہیں اختر۔ ویسن اکٹھے بیچ ہے۔ اے دوستو، ہݨ لکھ پڑھ تھیندی پئی ہے، نکاح دے مناظر۔ اے ساݙے دیہات دا ماحول ہے، قاری اعجاز صاحب ٻیٹھن۔ تے اے دیہات دے سائیں، اے نکاح دا ماحول ہے اتھاں۔ قاری اعجاز صاحب ٹھیک ہو؟ الحمدللہ۔ ٹائٹ ہو؟ کتھوں تشریف گھن آئے ہو؟ ڈی جی خان۔ اے ڈیرہ غازی خان چوں تشریف گھن آئے، ماشاءاللہ، سپیشل شادی دے وچ شرکت واسطے۔ اے تے اندر مسجد ہے، مسجد دے وچ وی ماحول ہے۔ تے جی دوستو، جتنے ٻیٹھے ہو، اے اساں ٻیٹھے ہیں۔ قاری عبدالواحد صاحب، کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ کتھوں تشریف گھن آئے ہو؟ کموکی نا، وہ کیا کہتے ہیں؟ کموکی چوں میں پہاڑ چوں۔ کہ لزدان چوں؟ لزدان نہ، کوہ سلیمان چوں۔ اچھا، کوہ سلیمان چوں۔ اے وی شادی دے وچ شرکت کرݨے پن، ماشاءاللہ۔ اے ٻیٹھے سارے فوجی صاحب۔ فوجی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ فوجی صاحب کشمیر چوں ہیں۔ کشمیر چوں نہیں، اے پنڈی، آزاد کشمیر چوں۔ نہ، نہ، مقبوضہ کشمیر چوں ہیں۔ ہکا ڳالھ کر۔ پروں ہک ٻئی ہستی ٻیٹھی ہے۔ او بھارت چوں ہے۔ ملیر سنال ٹھیک ہے؟ ہیں؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ خوش ہے؟ ودا تکڑا ہے؟ اچھا، توں ہی ہݨ اپݨے ڄاݨے دے نکاح دے وچ آئے ٻیٹھے ہیں؟ اساں آ کے شرکت کروں، کوئی چنڳا کیتا، لالی مانی کھاؤں۔ ہاں۔ توں آیا لالی کھاوݨ ہے۔ ہاں۔ ہݨ پہلے والے جیڑھے ہن، ہݨ سیزن ہے۔ اڄ سیزن ہے، ہاں، اللہ دا فرمان۔ سیزن ہے، سیزن۔ جی دوستو، ایݙے تے پئے وے ساݙا دیہات دا ماحول ہے تے نکاح دا پروگرام ہے، مسجد وچ ٻیٹھے ہیں۔ اے مناظر تہاکوں ݙکھیندے پئے ہیں، اے ساݙے دیہات دا ماحول ایہو جیہا ہوندا رہندا ہے۔ جی ہاں، اے شہری ماحول نہیں، دیہاتی ماحول ہے، سدھا سادہ نظام ہے۔ ہاں۔ ہاں؟ اے بھائی عمران صاحب ہیں۔ ہاں عمران صاحب، ٹھیک ہے؟ خوش ہے نا ہݨ؟ یا کوئی مسئلہ ہے؟ اے نہیں، مفتی صاحب کول ٹوپی گھنݨا ہے۔ تے اے مناظر۔ گھوٹ صاحب اڳوں ٻیٹھے ہن۔ کجھ عابد تیار ہے۔ ہاں، اے عابد، عابد کتھے ہے؟ عابد ہے؟ عابد۔ عابد کوں ساݙی یار۔ عابد نہیں ݙیندا، عابد ٻیٹھے جو ہک گھوٹ سے وہ تیار ہے۔ اے دوست، اے قاری عابد صاحب، انشاءاللہ ݙو ݙیہاڑے بعد اے وی آویسی، منظر عام تے آویسی، انشاءاللہ ݙو ݙیہاڑے بعد۔ قاری عابد صاحب۔ ٹھیک۔ ݙو ݙیہاڑے بعد اے وی منظر عام تے آویسی، انشاءاللہ۔ تے اے ماحول ہے دوستو سارا، بہترین نظام ہے۔ ݙیہدے پئے ہو؟ اے جیہے ماحول تہاکوں ایں چینل تے ملسن، ساݙے چینل کوں سبسکرائب کرو تے لائک تے شیئر وی کریسو۔ انشاءاللہ اچھے توں آمین ثم آمین۔ دوستو دعا خیر دی تھیندی پئی ہے، دعا منگدے ٻیٹھے ہیں۔ جی ہاں، کم تھی ڳئے، ہݨ دعا منگدے ٻیٹھے ہیں، ایویں نا؟ آمین، اللہم آمین، ثم آمین۔ اللہ آمین، آمین۔ ݙوہیں ہتھ نال منگدے ٻیٹھے ہیں۔ ہاں، سبسکرائب کرݨ والے کریسن ودے۔ آمین۔ ونڈ، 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 شے ونڈ۔ ہاں، اے گھن کے ولا گھنݨ آیا کھڑے۔ کوں ولا، ولا، ولا آندے کھڑے نہیں۔ پیا، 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 تھو پیا۔ تھو تے پیا۔ پیر صاحب، ہلا ہتھ رکھو۔ ݙے، ݙے، ݙے۔ ونڈیا، ونڈیا، شے ونڈیا، دوستو، شے ونڈیندی پئی ہے۔ تساں اپݨا حصہ گھنو نا۔ جھولی کر، جھولی کر، جھولی دا کم ہے۔ ڳٹوں پورا ݙیویں چا۔ ڳٹوں ݙیویں۔ ڳٹوں ݙیویں، ڳٹوں۔ ہزاروں خرچے تھیسن، شے او پھلے ٹنگ رہے ہوسن۔ اے دوستو، دلہا صاحب ٻاہروں تشریف گھدی آندن۔ جی ہاں۔ گھوٹ صاحب جتی پواؤ یار۔ اے بݨ ڳئے ہن، بݨ ڳئے ہن انشاءاللہ۔ ہر پاسے بݨ ڳئے ہن، ہر پاسے بݨ ڳئے ہن تے انشاءاللہ بس چاڑھی ڳئے۔ توں نہیں بݨائی یار عبدالحکیم۔ ہر پاسے۔ ساری تصویر اتھاں بݨائی۔ اے ݙیکھ، بس آ ڳئے۔ اے سائیں فوجی صاحب ہن۔ توں اساں شادی نہ، تیری میں اتھاں بݨائی ہے، اتھاں بݨائی، ٻاہروں ٻیٹھے بݨائی نہیں، میں اللہ دا بندہ۔ ٹینشن کیوں گھنے؟ ٹینشن نہ کیتی کر۔ جی ہاں۔ اے ہݨ اے ہک ݙو ݙیہاڑے بعد اے وی گھوٹ بݨ ویسن۔ جی ہاں، ماشاءاللہ۔ آواز ویسی میری پوری۔ میں ݙو ݙیہاڑے بعد تھوڑا ہی نمبر ہے۔ اچھا۔ جی ہاں، تو کہاں نہیں پتا کیا؟ چلو شکر ہے، ساری صحیح۔ جی ہاں۔ ݙو ݙیہاڑے بعد۔ اے سائیں قاری امیر محمد صاحب۔ جی ہاں سائیں، جی ہاں، بالکل۔ قاری امیر محمد صاحب۔ آؤ سائیں، ہݨ دلہے صاحب کوں آوݨ ہی ݙیو ٻاہروں۔ چپل ڳولو، چپل۔ آوݨ ݙیو، ٻاہروں آوݨ ݙیو۔ آوݨ ݙیو، آوݨ ݙیو تھلے۔ تلے آوݨ ݙیو گھوٹ صاحب کوں۔ گھوٹا چپل ہی نہیں ملدا۔ اے سائیں دلہا صاحب، دلہا صاحب۔ ݙیہدے پئے ہو دوستو، اے مناظر ہن۔ اے دیہات دی شادی دا ماحول ہے۔ دیہات دا ماحول ہے۔ ایجھا ماحول کہیں کہیں ویلے ملدا رہندے، کہیں کہیں ویلے ماحول ہوندا رہندے۔ ہاں بزرگ، ٹھیک ہیں؟ ٹائٹ ہیں؟ ہاں، خوش رہے۔ ہݨ نال چویج ڳئی ہے۔ ݙو ݙیہاڑے بعد کیا تھیسی؟ ہݨ نال اے حال ہے۔ اے سائیں، اے عبدالرحمن فاروقی صاحب شے ونڈیندے ودے ہن۔ ہاں۔ ہݨ گٹو جیڑھے بچ ڳئے نا شے، او شے چاہیے ودے۔ جی آؤ۔ لالی والا، وے، دلہے صاحب کوں کیا کیتے نے؟ دلہے صاحب کوں کیا لائے نے؟ دلہے صاحب کوں۔ بس، بس، ٻہوں ہے، ٻہوں ہے۔ ٻہوں ہے، ٻہوں ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اے شے چائی ودن، اے۔ بچائی ویندے، ہݨ گھر توں چائی ویندے۔ بچے تے مارو۔ آؤ۔ گنیاں ضرور تھوڑا مارو تائیں۔ چپل گھمݨ دی۔ چپل گھمݨ۔ آؤ سائیں دوستو، اے ماحول ہے، اے نظارہ ہیں۔ شے چاوݨ والا دوست بس شے کوں سنبھالے، قابو کر متاں ڈھواویں، کوئی کھس ونڄی متاں۔ ہاں، قابو کیتی ونڄے کوں، شے بچائی ویندا جوان۔ اے ݙیہدے پئے ہو سائیں۔ اے مناظر ہن ساݙے۔ قاری غلام اکبر صاحب ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ فرسٹ کلاس ہو؟ ماشاءاللہ۔ اے ماحول ہے سائیں، دیہات دا ماحول ہے، خوبصورت نظارے ہن، بہترین نظام ہے۔ ݙیہدے پئے ہو کہ دلہا صاحب اپݨا کم بھگتائی، نکاح پڑھوائی، ویندا پئے ہݨ گھر دو۔